مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل اختر عبرت کو سبسکرائب کرنا نہ بھولیے گا اور گھنٹی کا بٹن دبا کر آل پر کلک کریں تاکہ مزید اچھی آنے والی نئی ویڈیو آپ سبھی کرم فرماؤں تک پہنچ سکے۔ شکریہ۔ ݙو چار حاجی ݙلاہوں ٻیٹھن، چھ ست تہجدی ݙبھاروں ٻیٹھن۔ اندر دی بدبو تے عطر لا کے، بدن دے لاڳے عبا دے اندر لکا چھپا کے، عقیق پا کے، محراب لا کے، شیطان منبر تے آہدا ٻیٹھے، کروڑ لعنت، ہزار لعنت، شیطان تے بے شمار لعنت۔ کروڑ لعنت، ہزار لعنت، شیطان تے بے شمار لعنت۔ اور ہک نظم کہ ہک ہرن قرآن دی ٻولی سݨ ہک ویݨ سݨائے کونجاں کوں۔ ہک ہرن قرآن دی ٻولی سݨ ہک ویݨ سݨائے کونجاں کوں۔ کوئی اڄ قابیل کوں ونڄ آکھے کلوہݨ جبین تے کھنڈ ڳئی وی۔ ہابیل دے لہو دی بو بابا آ ݙیکھ زمین تے کھنڈ ڳئی وی۔ اور اوں اپݨے مائے دار چٹے پٹکے دے ست ولاکیں دہر دے 14 طبق ولھیٹن تے ول کے ویڑھے دی ہر تریمت دے ہتھ تے اپݨا سفید طرحہ کھڑا ڳلیندے۔ اوں اپݨے مائے دار چٹے پٹکے دے ست ولاکیں دہر دے 14 طبق ولھیٹن تے ول کے ویڑھے دی ہر تریمت دے ہتھ تے اپݨا سفید طرحہ کھڑا ڳلیندے۔ او اپݨے ڳل اچ مہنگے چولے تے خوش تاں تھیندا، مگر اونکوں اپݨے رتے توݙے دے وک ونڄݨ دے ہزاراں ارمان کھادی ویندن، جیندی ڳانی دی چھݨ چھݨا چھݨ تے اوندے اندر میراثی نچدا ہئی۔ اوں دکھدے حقے دی بھا اچ سڑدے شریک ݙٹھن تے ݙکھڑے دھوں اچ اݙا ݙتے ہن۔ تے اپݨے ویڑھے اچ ٻدھے ہوئے چھالے دے ہر پہارو دے ہر ڳلانویں اچ اپݨے چھالے ٻدھے ہوئے ݙٹھن۔ اپݨے ویڑھے اچ ٻدھے ہوئے چھالے دے ہر پہارو دے ہر ڳلانویں اچ اپݨے چھالے ٻدھے ہوئے ݙٹھن۔ مکھے ہوئے کھسے دی سخت کھری اچ کپاہ رکھی ہس تے اپݨی جتی دی نوک تے ہر شریک ݙٹھس تاں کھل پیا ہے۔ شہر دے ٻالاں اچ شے ونڈیندے ہوئے اپݨے بچپن دے ہتھ تے ہک ڳڑ دی روڑی رکھیس تے اپݨے ہاں تھوں بکھے دی دستار وانگوں لہہ ڳئے۔ او اپݨے ڄمݨ دا ݙکھ کریندے ہوئے ماء دی قبر تے آ کھلوتے تے اپݨیاں اکھیں چوں آب وہہ ڳئے۔ اور آخری نظم ہے، آپ کوں کل ہک خواب اچ ݙٹھم اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے شہر دے کتے کٹھے کر کے ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ ہر کتا ہک ہݙی کھاندے، پوچھل مار کے میݙے پیراں دے وچ ڈھاندے، کوکاں مار کے میݙے ناں دے ڳاوݨ ڳاندے۔ جیلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن، میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ اڄ تعبیر ݙساوݨ والے ٻڈھڑے بابے میݙی کنڈ کوں تھپکی ݙے کے کھل کے آکھے، ٻچڑا، کتے کتے ہوندن، نسلاں ڄاݨݨ کولوں پہلے ہݙیاں نہ ورتائیاں کرو، یاریاں سوچ کے لائیاں کرو۔ اے ݙوہڑے ہک یاسین صابر صاحب دی نذر، ہک ݙوہڑے کہ بسم اللہ۔ جیویں یار، او میں ہݨ پوری یاد کوئی تے ڈائری کول۔ پردیسی ویر کوں بھیݨ جیویں تھی ول ول گھولے چمدی ہے، یا دلہن گھوٹ دا ہتھ نپ کے جیویں ہولے ہولے چمدی ہے، ایویں یاد تیݙی ادھ رات ویلے ساݙے بھر ڳئے کھولے چمدی ہے، جیویں مر ڳئے پتر دی ماء ٻڈھڑی اوندے لتھے ہوئے چولے چمدی ہے۔ جیویں مر ڳئے پتر دی ماء ٻڈھڑی اوندے لتھے ہوئے چولے چمدی ہے۔ اور ساکوں ڈھیر جنون ہن جنت دے، راہ رول کے ریت اچ رہ ڳئے ہیں۔ کݙی پیر دے پیر اچ پوندے رہے، کݙی کہیں دے گیت اچ رہ ڳئے ہیں۔ ہتھ حمد دی تسبیح تک رہ ڳئے، ہو ہو دی پیت اچ رہ ڳئے ہیں۔ اوکوں مومن راہ تے رب مل ڳئے، اساں مفت مسیت اچ رہ ڳئے۔